شمارا بچکا ما گوشاں۔ ہاں واجہ۔ اے چکرا منی چکو براں، او منی ماچھوں براں، بلے ادا غریبیں مردمے آت، اشیا ہچ مگوشے، بلے نائی چین وا، اگن چٹی وے بنا چنت وارتے، ہچ مگوشتے شریں۔ واجہ سکی داد۔ ہاں۔ اے بازار مردم شرطی پچکاں کپتگاں۔ چے گوشاں منی بارہ پو؟ یکی گوشی واجہ سکی داد ٹوکناں وا زمبادانی۔ و یکی گوشی واجہ سکی داد منشیات فروشے۔ ہاں۔ منا واجہ برداشت نبی تئی ناما گراں۔ تو بابا شما ہچ مگوشے، شما اے مردماں گوں ہچ ہچ گپ مجنے، بچہ دنیا وتی کمیں سا دان نا۔ واجہ دنیا دپ دارگ نبی بلے ہرچی گوشے۔ ما ہمیں چیزا گوشاں نا، مشو شما برداشت کنے، شما ہر کس گپ بجان، بگو واجہ جند گوما گپ بجان، مئے گوما گپ مجان، ما نزانے واجہ چی کاربار کن، چی نہ کن نا۔ بچہ من زاناں، منی اللہ زان کہ من چی کار کنگا آیاں نا۔ شمار دگر گپا ہچ ہچ باور مکنے۔ بیا کمو دیما برے ہم اچھا چاریں تو برے آپ بیار، آپ واجہ بیار۔ بچکی پریں۔ او دور کا۔ بیا برے آ دیما۔ چکو بریں۔ او۔ ترا میں گپے بگوشاں۔ ہاں واجہ۔ مرچی منی چپی چم جنگا ایں برے چیا؟ مہمان پیداکیں۔ مہمان بیا، مہمان خیر ہے، مہمان کایاں۔ وقت مردماں گوشتا کہ چپیں چم جاں اور بھی راستیں چم جاں مہمان کہتے ہیں۔ اے دوئیں خیر ہیں، اے دوئیں کایاں بیایاں۔ اے بازار مردماں عیسیٰ سیاہمار من نام کتا۔ نزاناں چیا زاریں یک وجہ یا کتگ ہے، چہ منی سلیانی وجہ یا کتگ ہے۔ سلام علیک۔ وعلیکم سلام۔ عیسیٰ سیاہمار۔ ہاں۔ مرچی من شتے سکی داد کرا۔ شاباش۔ اے سوک میں سوک واسطہ کہ مردم آپ لاب بھی۔ ہاں۔ مردا ڈائریکٹ بھائی منا جواب دا گل نہیں تے۔ اے۔ نی تئی نام مفتا سیاہمار نہ ہو۔ مرچی سیاہماری آئی پیش دار۔ تئی نام کہ سیاہماری، مرچی سیاہماری ڈنگش بجان ہوا۔ پیش دارا مرچی ما۔ گوما کپتا۔ شتگاں کہ واجہ منی خیالداریا بکن، انا برو بریں گڑا۔ خیالداری نہ کنا، بریں بلے مرچی زانے اودا چون بے ہو۔ بلے ترا یا گپی گوشاں، من چو گرم تر رگایاں۔ خیال بکن من رایا بن مگراں۔ ہاں، ہمیں کار نہ کنے، زمبت گاڑی پہ ما بن نہ گرے ہو۔ ہاں۔ مرچی چہ گو رایا برو سکی داد گو من سیاہمار استاد نام نئے۔ برے، برے۔ بریں گڑا مرچی ترا بھی من پیش داراں یہ دیما۔ آیا بیار، باوٹ زیم۔ بلے ما سیاہمار۔ بن گرگایاں نی، ہاں۔ اچھا، بن نہ گرے، چو زمبت گاڑی پہ ما۔ ما بن گرگاں کہ ما جذباتی بیگایاں، ہاں۔ برے، برے، مرو تے۔ نرو۔ ٹیم با مبار، شکر روگی، ہاں۔ بیا برے سوار بو۔ سوار روشی مبوشی انجن نو ما بستا۔ تو آ سائیکل سرا بیا۔ شریں واجہ۔ آ سائیکل گا بیا۔ سکی داد، بوش، بوش، بوش۔ ایشی سیاہمار سکی داد آؤ۔ ما سرپدیں۔ ہاں۔ تو چی کنگا ئے؟ انچو کہ تئی کسہ گرما، مئے کسگاں بھی گرم کنگوں۔ تئی حال مارا معلوم ہے، بازار مردم تئی حالا مارا دائیگے، تو باغے تو چی حالے کنے؟ پاتا کہ شنا ما سرپدیں۔ شما بچا وسر بے بنیادیں گپ مجنے، شما چونیں گپ جنگا ئے؟ بے بنیادیں گپ نیا، سکی داد۔ اس سیاہمار ما ہمیں واسطہ آورتگ گوں۔ کہ سیاہمارا درست معلوم مئے باغ تو کے۔ گونڈو گونڈو مارا حال دائیگے کہ تو چے کنگا ئے؟ تئی کسہ گرما، سیاہمار کسگا گرم کن، زومے کسگا گرم کن۔ واو۔ بغیر گرم کنگا من نرویں۔ آؤ۔ آچی تو منا خیر گل نہیں۔ فیصلہ تئی دستاں، مئے ٹیمبا بھی خراب مکن۔ سیاہمارا چا؟ آؤ۔ سیاہمار اے دراگیں پیشانی ہو، جذباتی بیگی۔ آؤ۔ سیاہمار وسرا جذباتی۔ سکی داد، اے تئی بچک خراب منی سیاہمارا چارگا ہیں، ہو۔ سیاہمار، تو واجہ بارے چی گپا ئے؟ اڑے بس کن گچی۔ تو تا بدار سیڈا۔ بابا حوصلہ، ہاں۔ حوصلہ۔ دپا سنبھل سیاہمار بگو۔ شما حوصلہ کن، من شمارا پیسر چی گوشتا؟ من گو ہرچی گپے شمارا یکی گوشی، شما حوصلہ بکنے نا۔ شما گپ مجنے، بس یلہ کنے شما۔ تو وتا بدار، ہاں، دو مردم گپ کو دور مکن۔ حوصلہ کنے، حوصلہ کنے۔ شما چے لوٹے؟ ما زر لوٹاں۔ بچا زر منی کرا نیستے۔ و شما اتکگے انچو راہ، منی کرا فصل ہستے، ما شمارا دیاں، ما فصلیں، اول فصلیں، ما ون نوارتگاں، بلے شما مرچی اتکے شمارے دیاں۔ چیشے؟ شریں دو۔ باغی فصلے۔ بیارے بارے ما چار چیاں چیاں۔ برو ما بیار۔ برو فصلاں بیار۔ ہاں۔ چم پیش دارے۔ تئی وجہ بچک۔ بچک بابا شما یلہ کنے نا۔ بچکاں، بچکاں شما گندے جاگے بازاری چیزی شما گپ مجن، شما منی گوما گپ جنے نا۔ ہمیں وڑ کنے ما دیگے۔ سکی داد ما بازار گپ نہ جتا، ادا چم بھی سک داتگے سیاہمارا روکا روکی چارگے۔ تئی نام دن سیاہمارے اصلی؟ ہاں، واجہ ما یک سیاہمار۔ چیا سیاہمار؟ شیطانی مرد، شیطانی وجہ چے۔ آئی کجا بیتا چکو؟ واجہ منی کجا؟ آ دگہ تیلی کجا بو؟ دگہ چکو ہستا آں بیار۔ تانا سیاہمارا مرسی، منا برسی گو نا۔ حوصلہ کن۔ تانا تو زیری رہا یار۔ انچو کمرہ بیتگا، تانا تئی واسطہ چی تیلی اتکا۔ اڑے حال۔ حوصلہ کنے، حوصلہ کنے۔ تو دے من دستے دے کمو۔ جبری صبر کن منی کے نہیں۔ اے، تو اے وڑا ہے۔ اے وڑا ہے، تو دستا کو، تو پتہ نہ دے، منی تیلی مستر بی بی آؤ۔ تو ارے صبر کن۔ بارے میں کدی کہتے ہیں آڑن جون۔ ہاں۔ شہر بیاری۔ اچھا، تو چکواں زیرے اگہ شکری پپکاں؟ ما شکری پپکاں نہ زیرے کہ منا شکرین نے، منا چکواں بدے۔ چرا چکو مننگا؟ تو ہر تو، اور منا شکرین نے۔ منی میدہ شر نہیں۔ انا، چکو منی ببا۔ تو وہ پورا چیز پہ چم نہ ایتا۔ تو بابا، اے شکری پپکاں۔ من نزیرانے۔ تو شم بزیر وتی واسطہ پدا راہ دیاں چکو۔ پکا؟ او پکا راہ دیاں۔ تو بلے مردمے نہ، او زیم۔ من، اچھا، پدا ما گپ۔ اے تیلی ترکتا چادرے کن تو تیگاں۔ اے وجہ اے پورا میٹھا پان ہے وا۔ میٹھا پانی ہے، مچے شی ٹیسٹا بچار اول پسلے۔ ہاں۔ شبلے زدہ چی آورتگا، ہاں؟ یہ ہمار بنے۔ ربے، واجہ۔ ہاں۔ ببخش۔ من یک چاواریاں، ہاں۔ بیگہ من چا نرستگا۔ نہ، نہ، پرواہ نہیں، پرواہ نہیں۔ ہاں، واجہ تی اینک من دوست بی بل، بل واجہ چشمہ کا بل۔ ہاں۔ اڑے من نہ برنے۔ ہاں۔ بریں، بریں، دیر میں بابا، برو، من راہ دیش میں واسطہ۔ بریں، بریں، ہاں۔ ہاں۔ ہوئے چکوا منا دے۔ اوشی پدا تو اثر راہ دیاں۔ تو ایشا منا دے کہ منی کم کت، ایشی اجگی مچکے کتا داتگے۔ اوشی من دگہ راہ دیاں۔ دگہ یا نصیب باریک بس یا گپے گوشاں۔ ہاں۔ اے شریں مردمیا۔ تو مپت من ہمودا پمپ پتا جذبت کم کہ من رایا تو زمباد وڑا بن بگراں۔ اگہ من بن گتینا۔ ہرچی من جواب دانا۔ نا، اگہ من بن گتینا، منی گونڈوانی ذمہ دار کایا؟ ہاں، تو مناو سوت کرا۔